وحنهاي وهديقة جوسية دا وحنهاي وندى معلنكا وحنهاي وهديقة جوسية دا وحنهاي وندى معلنكا واجي بريبا او بحلقا وراب شو واجي بريبا او بحلقا وراب شو وحنكو ورورينا ودنكينا وحبرتا ودنكينا وحبرتا او حنبار واجف كيس او حنبار واجف كيس وهسنينو بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته داود يالكسو لوادا برنامج كوحبر الشادة تلفزيون كغركة صومالية وحلي قانو قرات كادا وطان SMTV قدهان برنامج كوحيلوكو قادة لنا معمولك أجام عدا آذان عدا انترناشنال يونيفرسيتي أو صوبان لغي حبسامي أو سعودك وحبر الشادة التيادة جام عدا آذان عدا السلام عليكم سوكر لي مكتبة أي وحكبرتان أرضي ذا جامعة هذا عدي إنترناشنال يونيفرسيتي إم مجال مقدشو كسر دوا هذا مركلة إيو برنامج كواح برشة ذا تلفزيون كقناة الصومالية SMTV هو إلياس أحمد محمود إلياس دي سنة ها كفجين كان حفيز كبابا كلشن كجامعة هذا العدد جامعة هذا العدد مع جامعة خير عالمية والله أساسي لو كنت طبعا شنتي أساسيا جروب خبراء ها أو محل علوم تعافمات مركزور وحوق بدنا وجامينا دكتور عثمان عن عدد لو كنا شن طبعا كي أساس كأس لا أساسي إلى حد أو شقيان يسوع حتى طبعا تهاي طبعا كل يدون وجامعة دوسي بوحدة أو دكتور سي بوحدة وربحة طبعا كاس كل يدون جامعة دا سنة دي بيكو هذا كرتو حي أد وحوق الحين يقول لها عافماتك oo ay dowladda markaas aad loo saaray jaamacadda aad dowladdu saaray kadib waxaa dib loo soo kordhiyay kulaylaha kale ee cilmiga culunta caalamiga barto culunta kombiyuutarka kale dib loo soo kordhiyay marka la hal soo kordhiyay kulaylaha maamulka iyo dhaqaalaha oo ayadana maxaa la hayaa cadde ku soo kordhiyay waa hadda ay dufcooyinkeedii ka qalin jabinayaan dufcadeedii saddexaad ee markaan ku dhahay qalin jabinta u diyaar garoobayaan sidoo kale ku jaamacadda waxaa lagu soo kordhiyay kulaylaha engineeringka oo ayadana maxaa lahaa دفعتي لواد أي خلينا جبين تدو كتير سعرنا أيضا ناوي سوي خلينا جبين أيام ما كان أساسا كده دبل نص كوردي تعاد حلوة نص كوردي كل ده دبل نص كوردي أو أساس كده كده بلودا حكم كده بلودا عفمات كده أو أحد كده كليا سومالي لما أنت اللي جو كم بحلا محل جمهورية سومالي نقول ك نقول وين جمهورية سومالي بليس أنت اللي جو حال كده كليا محل سومالي كم بحلا عفمات كده لو برتو حال كجامعة دكتور أنت جامعة ده عدد كل لها سكر الإنسان ده عدد وصول كلية أو ده عدد مطلق شيء أنا ده سمع لك هم فترته كان عدد أساس كده يوجدون كلها أساس وحاء من قرارتين وحبرشة ذلك قاد له تيايو أو أي دة كسيس محل على تيو حبرشة أو المستلم وحبرشة تيه سهله أو لو مطلق لين أرض هو ميركستو تجي ميركستو جو أو هي أرض يكون فيها محل هويح أو برتنا كل شيء كذا كذا فلما كذا بيكرا أو دب قليه كرا si ardayga Soomaaliyeed tayada barashada loo dhameystiro tayadu mar walba ka kooban tahay waxbarashada waxaa laba jiho jihada waa jihada akhriska iyo qofka inuu theory-gii barto oo aragtiyadii iyo buugtii oo barto qayb ma qaybta ah inuu asagu sameeyo wixii oo practical oo sameynaya ay noqoto si marka ardayga waxbarashada isku dhameystirto u dhameystiranto oo waxbarashada dhameystiran u helo jaamacadu waxay aad xoog isaga saartay inay sameyso laabka jaamacadda la soo dhameystiro oo hadduu yahay kumitaa laabkiisii dhameystiro oo kumbiyuutar lab keeda loo dhameystiro ilaa konton arday hal mar geli kara hal mar fiisan kara loo dhameystiro oo loo sameeyey sidoo kale tan la sameeyey maxaa lahaa labkii caafimaadka oo loogu talagalay ardayda caafimaadka ayagoo practical ku sameeyaan ama health science-ka oo asaga la kala qaaday laba qaybo kala gidsan lagaliya maadaama jaamacadda xooggeedu ahay marka horeto caafimaadka u ahay waxaa loo kala qaaday in qayb labkana gooni loo siiyo oo medical labka uu gooni u leeyahay qaybta kale laga dhigay maxaa lahaa midwifery-ga iyo nursing-ka iyo ardayda medicine-ka toos ah loogu talagalay inay sameeyaan si marka ardayga Soomaali waxa loo sheegayo uu u arko isla markii baad aan cadu semester 1 markii ardayga la keenaba maadooyinka koorka ah ee tusaale haday noqoto haduu ardayga lab dhiganayo kala tafan manta lab ka ah haduu maxaa lahaa maadoolba fursad maxaa lahaa field walba wuxuu leeyahay maado aasaas oo introduction ah
ما اسمه ما داس إنتروكشن كأرض المقر قادنا هاي سأرض واحد وبرنا ضبط نقدان محل تسيا محل لاب كيس إنه الراع أو تسلوجي محل براتي تسلوجي كعادو مركا أنت سو استعمل أسس من سيسو برشة ضرب قطة يسو أو يتيح سر أسس من يسو ولنا وحاسلنا هاي وحاجة كده منو بدلار كتسيو لنا عقود ذال إن هذه إلهي لازم المال في يعني هير في عن جرسي إنه أرض الصومالية أو نخضو أرض يجا دون ذلك صباحا ولا من قاضي إلهي عاد هالكومن هاي سجاب كل دولة توسع كل دولة خذها أو هذا أي نوت على إنه كبح عن محلها وقدر إنجليش ك أو هذا الدبلوم هان هتو كبح يا سجاب كل دولة توسع هلا سجاب كاس كل دولة بحكي اللي هي كل يدة ميديسين سيرجري أو كل يدة دواء إيو تقلين كأولا يكسب بحاي عند فاتير تا يكسب بحاي بحال هذا كل يدة أبتوميتري كأولا قط لقلا كل يدة عفمات كأنها كل يدة عفمات كأنها عند بعند حق صوب بحاي دفاتير تي مدن الصومالية باهدوين وقبان أهم حالها عفمت كأنها يدوين القط يدوين هاي مثل كهاي بحكى له شو ذكر أهم حالها جامعة إلى هاي كلية هيلث ساينس كا أهم حالها كلية أدو بلارم وكقبان إلى دور دبات متي أم دور حالها واحد له وحال كلية إلى هذا حكم إذا واحدة حال أمريكا لاب كا وشيء بارك علم شيء بارك لغو برنا علم شيء بارك لغو برنا يب وحكم إذا كلية كالكالياشة أو دبات متي كالكالياشة أو هوستة هاي كلية هل ساينس كوستجاي وحاسوها كلو كجرا كلية ناشونال يونيفرستي كليات كلي جد سنة بحساب لما أنت ظهرت يعني عنده هاي بحساب طبعا كلية دو وعم حال كليات كعلوم تلو برتو أو لما يعني هذا هذا الك إيو كودي بده بنتو بدنا يهين كليات كو بدنا مهمة دو بدنا وباهية بدنا تقول قوان أو صمارة وباهية بدنا يهين آه يعني هذا كلية دو أهم حال لها أهم هي الروح دو أهم هي عضم دو كلية العفمات كا أو ميديسين سيرجري ده كلية داوين تقع ونغاتير تقع ما دام مركة وردتك أساسية هايين دب نغاتيرة أو محال نغاتير تقع هو وين أو يشوى وين أساسية هو وين أي مفسور عثمان آدن هو وين أين وقتل لقل المحال لأن أرضى الصومالي تقصوص عليهم طبق كلية مركة عندك كوان تقع وكلية دا عافماتك أو ميليس النسار تريقة وحكوحي وكلية دا عافماتك إن لها أو أبتوميتريقة لو قتل لقل المصوص عرفت ونغاتير تقع محيه دوين لها طبعاً ومركي باهلا لاقة ومشيء قوان ومركي لفيري عفمات كأنها معورة لأنها قرعة ولاس كيدل كل إنسان من تدل الدريل كروت سيدا سامين تاسي ولاس كسلوا لاب باهدا بعد سلوا ضبوا ولا أو حكي أنتي كل ده سلوا أساسه لأنك نقاطير مدوجة نقاطير تأنها صومالية وكم يدرس محلها أور إليهم أور كاس لأي محل ستوس أول كلام كل يده معمول كبير هوله لنا أيوة توصفوا الجيران وأنا جاعد كلي سومالي جمهورية سومالي مركز لها وبحسم حال كلية لها عفمات كأنها دكتة كلية الحال جاعدوا إلى لها وكلية هل ساينس كلوية كانوا أو لهم حال لها طبعا أهم إيش هو يجي عليك بمشي وقص على أحد نقطة عليك عفمات كمان نقطة تذكر هو ده اللي ودي لها مش قصة بحيل عينا كلية هل ساينس كلها كوا بنت دور ديبارتمنتي دور ديبارتمنتي وحوار ديبارتمنتي أمريكا لابكا أو شباب في علم شباب في لغة برنا يا waxaa ku xigo kulliyad qaybta kalkaaliyasha ama department-ka kalkaaliyasha ama waaxda kalkaaliyasha oo lagu talagalay soo saarto dadkii xirfadlayaasha ahaa ama nursing xirfadlaha ee soo saarto ama kalkaaliye xirfadlaha oo adeega bulshada Soomaalida adeega waxaa ku xigto department-ka kalkaaliyasha ama waaxda kalkaaliyasha ama xaalada waaxda umulisooyinka oo midwifery ah oo lagu talagalay inay soo saarto umulisooyin u tababaran inay u adeegaan hooyooyinka Soomaaliyeed محل حالها سلسو كل ما أمرسو وجهه بدون ما يقول له وتر قلة سواء كان عنده واحد دكتور أو واحد كل ترس محل كل يدرس واحد فارماكولوجي هي سواء كانت واحد نوتريشن أو أسمى دي عاد كل ترس محل أسمى كل يدرس هل ساينس كل ترس كل يدرس ده حاجة عنده دكتور كل يدرس كل يدرس أفراد ده عنده دكتور حوا كل يدرس نقلها إمام مرتك نقلها إمام مرتك حيلها إلى أي دور ديبارتمنتي ديبارتمنتي أسكرها إمام مرتك جودها من قبل الادمينستريشن معمول كهذا بيزنس كا أو بيزنس أدمينستريشن آه كتابة حساباتك أو أكاونتينج آه علمتها لحال إذا محل علمي قال لحال إذا بنكية ذا إيو مالية ذا يصير لهم معمول لحال ربانج فانس كا سواء كنا توي حال كتا بيزنس أدمينستريشن كا أو ما هم حي أيضا أنا كتابة معمول كهذا برايفت كا هذه كنا حسنا يصير لهم معمول لها آه كل ذا كلا جعدوا يتوحى فكرة في إنجنيرين سوونا لواقع محلها آه لواقع وتكلا آه كتابة كمان محل سيفل إنجنيرين وهاي دنيا كسب بحان إنجنيير هذي ذلك المحل راح كبد لك وسمع له هاي اسمها ذلك أنا كيف قال لها وإنجنيير هاي كان مش كسب بحال هاي يسوق له تقول ترك الإنجنيير وأيضا آه بيه كورن تد يلا حال يخاف في محل هاي اسمها يعني يخاف اسمه تقول بشر خيال هاي إنفراستراكتر كاس إلكتريستي وبشر خيال هاي
وحسيت رجع عدا إلى تاريخها كل يدا كمبيوتر ساينس أنايتي وأيضا محل لها لو قلت لك إن هي حرف ليش كمبيوتر هذا كسر بحنا ما تكنولوجي ده مش شغال ما دام دنيا ما أنت أنا قطعي دنيا تكنولوجي سيستم مش شغال ناس أو مودرن سيستم كأنه ما أنت أو نخنا هي دنيا ما أنت بقولنه لأنه نخلو بيزن الكمبيوتر إنه نخلو أو كمبيوتر هو بيسكريس أنا لا لا جاره علمي أنا بقى ما أكون أنا بالغصة اللي رادو قف كل جاهل يدرس كمبيوتر أكون أو كمبيوتر بس استعمال أكون اللي رادو عاد كليات كأب حصل حكم إذا كلية شريعة لو أيضا نسوي كلام تلو وتلقى لي ذاتك من اللي قدي سو بيسك ودي الشرعي يدرك أول عاش ربع يدرك أن ذاتك أكو برتان حتى دفع لي دكوا أي نخلي نجيب ما يوصلت كود بأمر يعني عادوا صارت كم حواها وقصوا كم أيضا حكم إذا فكرت في إدكيشن فكرت تجا أخبار شدة أن كلية أخبار شدة الله وتلقى لي أنه ودي عاريو معلمين تدرك المحل وحكم دي القصة مال هاي بعيد الرقة وأنا إني قبل كده كده وشدة أنا عادوا أو تلقى شو ودي عارسي معلمين ذلك إني خصوصا عرفتان أو ماشي كسب بحال عين النقطة أنت سأل النقطة إني عليك بشعور كيف قاطع وبشيء كيف كويس عين النقطة فكرت إنه قدام بين عادة بحسوا فكرت إنه خذها عملان ويجس وحلوية فعن فكرت كلام ويجس وحتى قاب دبلوم أنا تبشر كيو برنامج كيسوقه الرجال برد في عليك خلي تبينه برنامج إنجليش لانجويج كأح أو دبلوم إنجليش لانجويج أو أسرع محلها برد دفع عدد مرايان طبعا كاس الجامعة دكتور جامعة تصير جودهان طبعا كاس كل جودة إلا لها مدمول بنا وحيلة لها graduation كودي أو ده لعي مركز لغيره بكلية education كم سنة كان هاي ذو مدمح لها سنة كان أصب جامعة سنة كان أبو ترى بشيء معلم الصومالي حتصير هي محل لها هذا لفر بدون كسو جاري حوفر بدون كسو جاري سكولات كذلك الحين كل اللي هي لهين محل لها كلية سأوبه هنا ندرت لهين نقطة إنسان كان محل لها خرشة ولا قدرة وحصلوا خرشة كلية خرشة أنت كانت كلية مدمول خلنا جبين تودي هي محل لها إني مرة يعني قارقودنا برضو في عقل جبين قاركودنا دفع عليك وهذا يصير مرة يصير كل شيء على كرتو أو سنة كان يعني مقنس دفع عليك كل سنة كان يعني تدخل جبيان أنت سوى كليات بودي يعني عادي عليك تو طب عنا مدول برا حاله وقلت لك لي أنا سمينا هي كل دول بيرو سمينا إن علمي جيدي هي رسالة ميسترو هي براتك أعرف كوبا عن أنت بالله ميسترو سوى كليات يعني عادي سنة كان حلو يسوق كل شيء وحاجة إن لاب كده يعني عادي ميسترو أو لاب كده عادي أنا خلاص لاب كوينا ما لابريو ولا جاي عادي أنا خلاص ميسترو أرضي وكل ده جاء عند الإحتاء وكهل كرمحال لها إنه بوقتي علوم سلاح رفت إنه كهل لو قلت لك لك أنت سواء أنت بقول لي محال لها جاء عدو أي سنة كان محال لو قلت لك شيء هي كلية تقول لي عند أي بحس بسم الله جاء عند ملك الله أرضي وحكا برات إيو إن لطيئي وحكا برشاء ذلك أرضي والبقوها المحاية طيئي وحكا برشاء ومسترا أرضا مرك الكواد بهدف قوي جاء عند الله أساس وحوها هاي إن جاء عدو أي بحس وحكا برشاء طيئي وحبرشة ذلك يعني نقطة من دور كده وقع هذا وحبرشة ربحناها وإنا تيسناتها تيمر كده إنه هو سدح وجه أي رتاع سدح وجه حتى وجه وجه منهج كأخصاب سن محل منهج كرديك عيب وجهنا وجه قفك بحنا منهج كأس ومحل معلم كأه وجه كده تنا وإن له لو ماشي برات كده الوصم يلها الأرض وقبلها أكتيفيتي وقسم يلها ويحسطه سوي يلها سمر كأرض كسر جا عدد كده وها لو حبرشة تيسن هو حاسس في عن دجال لود جي منهج كجامعة أهم حالة منهج لجان قال كلام حيه أبديت كأمام حيه وقت هذا اللي جوجو مودن سيستم كأه إذا مركز نسي جوجو أهم حالة لو قسم يمرف مثل لو قسم يا مهرمر لو قسم يا منهج الجامعة سدوا كلا تو يعني عدو حمرك المنهج كأرض يا رسم منهج وسوي سون بحيه طبعا هو بعيا معلم خبرة له له إنه بحيه مركز مركز يقول كل ده عافمات كوحاتين كأه اسمان هذا العداء أهل أختار كوهر هيماتولوجي كشقي أما بنجي ديجي صومالي مثل الفراي رجل كوهر وحكى فراي هاي أما قف كوهر أما تلاقي سلا أما فرتان كي سبب العاد لو فراي هاي مركل وجراد واحد ريني قبر ردة إيه وذي إني ماذا أنت هسليك واحد جامعة وقص بعيد سو كانت مركل وجراد دين كعاف مات كقول ده عاف مات كدين كيسة حوي يعني دكتورة أسمعني سو كان اسمان تاجر اسمان هذا عدو كلاه أهنا محيط من أنت شقينا يا شقينا هو بده يجري أيام حدرين إلى حيرك الغربي إن محل الأرض جاس الجارسيو قبرات ماستر إن محل لها علم ماستر من الأرض جاس قالوا أرجع عنده حياد وأنت حدرتي معلمين تيجي قادني سن مخدان معلمين قبرات دو دينا له محل كواليفايد معه واحد أو بيجايو أسوق سوق الإنجليزي تخصص كي دي تخصص كي أو يقان أسوق سوق برد إذا مركز إكسبيرينس في عن أرض لو ذا يكرله سدك على تجمع عنده سي أي وحش محل أرضي هذه منهج كي لو ماستر معلم قبل لنا لوك يعني سيقول هالشو خيبت براتك لو ماستر أنت وتداي سو شيء يعني عنده هاي الدي ار سي لاب كي لو هو لو وين ولا بعاي الله قلت لك إن أرضى عافمتكو توس وقتا
iyo lab computerka oo asalna loogu talagalay qolada IT ga ama computer science ka in ayaguna ku qaataan baradkooda ku qaataan oo midka ugu yar labka labkaas dhahaa ugu yar midka ugu yar oo halkii mar gali kara arday content ila content shan arday hal mar ay wada gali karaan oo hal mar ay maxaa la baradkooda ku wada qaadan karaan baaxad inta uu leeyahay iyo facilities kale ugu diyaarin iyo facilities kale gidsan intaasna waxa loo sameeyaa waxa ay la sameeyay maxaa la jaacadu ay yeelato tayada barashada ay ilaaliso oo tayada heer fiican ka dhigto sidoo kale to jaamacaddu waxay ay tayada dalka si uu ilaaliso ama tayada barashada dalka si uu ilaaliso ardayda ka baraysanay si uu hesho waxbarasho tayo leh waxay sameysay library jaamacadda oo sanad walba buugaag cusub la soo dhigo sanad walba update ka ah imaada ama soo baxa last edition ka ama first maxaa la ugu dambeeya ay keenaan last version ka la keeno intaas waxa loo sameeyaa in maxaa la waxay waxa arkay mararka qaar qada laabku kala soo booqatay ama library weyn jaamacadda soo booqatay sanadka hore soo ahaa iyo sanadkan soo ahaa laba kala yihiin oo jaamacaddu culays ay dareentay ama ciriiri ay ka dareentay laabkaas xaggiisa in la dhahay maadaama buugaagtan ay soo bateen oo sanadkan buugaag badan la keenay ardayda jaamacaddana loo baahan yahay in ardi walba oo tago oo ka helo maxaa laa culumtiisa ka helo library mar kale lagu sameeyey maxaa laa ballaaran lagu sameeyey oo sanadana sidoo kale si aad ah loo sii ballaaray library weyn ee jaamacadda intaasna waxaa loo sameeyna waa tayada waxbarashada ee jaamacaddu ay bixiso in la tayeeyo arday un oo noqdo arday berri ku filan bulshada waxa oo bartana bulshada ugu qabato waa maasan tahay waa jaamacadda aadan cadda waxay leedahay dabcan ardayga markuu imaanayo oo jaamacadda ardaygu kusoo biirayo usbuuca koowaad ee ardayga oo imaado waxaa jiro orientation la siiyo ardayga ama hadal ardayga la siiyo la hadlo oo loo sheego jaamacadda maxay u baahan tahay arday noocee jaamacaddu u baahan tahay ardayga jaamacadda wax ka dhiganaysa qaab noocee iyo dhaqan noocee looga baahan yahay oo la dhaqmo sidoo kale jaamacaddu waxay leedahay buugga anshaxa oo xeerka anshaxa ah oo ilaa adigu kontumiyo qudan ah oo loo diyaariyay ardayga in maxaa la baro isbuuca koowaad loo sharaxo loona sheego jaamacadda maadaama ay tahay jaamacad dal soomaali ku taalo ummad soomaaliyeednu adeegayso dadkay u adeegaysaan ay yihiin dad muslimiin ah mar walba koodkeeda ama dhaqankeedu wuxuu ku salaysan yahay in la ilaaliyo dhaqanka ummadda soomaaliyeed iyo dhaqanka maxaa lahaa diinta islaamka oo ah in amarnaba wax laga hadlayo aysan ahayn timaha iyo waxyaabaha la xiriira dhaqanka bulshada iyo qaabkay u dhaqmayaanna mar walba jaamacadda waxay diirada saartaa in ardayga si degan oo maxaa lahaa deganaan leh oo wacdin leh oo waanin leh wax loogu sheego loogana loo sheego wax xun iyo waxa saxan loo kala sheego lagama dhicinna marka horeaba ardayga loo sii sheegaa oo la baray ardayga marka la qoraayo jaamacadda kusoo biirayana waa loo sheegaa isbuuca koowaadna mar kale loogu celiyaa mar walba iyo xiisad walba oo macalin dhigaayana macalin walba oo dad kuweliba odayaasha oo khubarada markay galaasada galaan oo kaleeto waxaa loo sheegaa shan daqiiqo kamid a inuu galaaska leeyahay maxaa la dhahaa koodhka galaaska guud iyo anshaxa guud in la xasuusiyo ardada oo ardayga oo noqdo arday maalin walba si joogto ah ula socda maxay dhaqamaadka mar kastoo dee bulsho meel isugu imaatana hal iyo laba iyo wax soo booda lama waayo mar walbana waxaa la isku dayaa sida ugu fiican uguna degan ardaygaasna waxbarashadiisa maxaa la dhahaa oo ku wada karo laguna sixi kar dhaqankiisa in lagu saxo oo ardayga soomaaliyeed wax kastoo ka qaldamay ama dhaqan kastoo ka qaldamay sida ugu wanaagsan loogu soo celiyo sida ugu wanaagsanna maxaa la ardaygaas dhaqankiisa loogu sharaxo waxa ay muhiimka tahay inuu raacana loo sheego waxa qaldanna la yidhahdo waxaan iyo waxaan kuma hagaagsano nolol ahaantaadana uma fiicno aakhirada adduunkaaga uma fiicno inaad ka hartaa lagaara oo jaamacadduna kaama yeeliso marka kood fiican ay jaamacaddu leedahay xeerkeeda dhaqankuna aada u shaqeeya tiima jiro maxaa la dhahaa loo xil saaray ama koox loo xil saaraa jirto oo wax kale aqabanin shaqadooda ay tahay inay ka shaqeeyaan waxyaabaha la xiriira anshaxa iyo qaablibiska ardayda iyo maxaa la dhahaa qaabka muuqaaleed ee arday ay soo muujinayaan iyo shacaairka islaamka inay dhowraan oo jaamacadda ardaydeeda aan laga ogolayn inay shacaair qaldan ku gudbiyaan maxaa la dhaqanka suuban ee soomaaliyeed iyo dhaqanka islaamka looda jaamacadda dabcan ahdaafta guud ee jaamacadda markay akhrisid hadafkiisa labaad a wuxuu yahay inaysan dhicin arday soomaaliyeed oo waxbarasho raba akhlaaqdii waxbarasho leh dadaalkii waxbarasho leh waalidkiisii iyo dadkii maxaa lahaa mas-uuliyiinta ka ahaa ay ka warqabaan ogsoon yihiin ayagu wadaan duruuftooda ay sheeganayaan nuuca oo ku jiro iyo xaaladda oo ku jira ay sheeganayaan inaysan dhicin in hamigaas iyo waxaas hamiga rajada fiican ee ku jirta ardaygaas inuusan dhicin ardaygaas uga haro lacag darteed oo la yihahdo maadaama aad maxaa la hami kastoo aa leedahay badan lacagiisan iska bax inaan la dhihin awgeed jaamacadda ahdaafteeda hadafkeeda labaad ugu weyn ah oo ardayga soomaaliyeed oo helo waxbarasho ku filan waxbana aan looga celinin si marka haddii uu soo maro jamalka ugu fiican ama wadooyinka ugu fiican oo ah inuu waalidkiisii iyo maamuladii iskuulaadkii dadkii ka warqabay ay dhahaan ka warbixiyaan xogtiisi si saxan ay kusoo gaarto jaamacadda arday kasta oo xogtiisu ay si saxan kusoo gaartay jaamacadda oo duruufaha haysta jaamacaddu dalka kama baxsana dadkana kama weyna
ظروفها ذلك هذا تحقق لسام أنا جام الله وطلع كلام إني إلى الصوت ذلك دمت يح أدنى لوور ديو دم أن عندي هذا فصل هذا عن حقت الجلسات أنت أرضا سنة كان لقاطع كهذا أنا نمبر هذا فرق بدنا وحاب تجرو أرضا سنة كان لقاطع كم ده وأح أرضي ظروفه إيو ولا سهل استدرت جام عدو أي كرع ف يعني كرع في المحل قرشات جام عدو بقول دقناي ومركز في رز جام عد أنت بدنا بقيت جام عدا إن الظروف تذكر قالوا تحجلنا إيه ظروف تذكر اللي تحجلنا إيه كانت إسكولشيب في عنا سيارة داس وإسكولشيب إسكاس يقول لك تان جام عدا إسكولشيب ممكن لهنا أساكر جديد سنة وقارب وحريات إن زيرو يهنا أي سنة واحد قرش يجيبون ظروف هذا إيه ولسات كهست درتت وجام عدا إيه مركز وتحجل إيه نمر في عن جام عدا سنة كان أرد في عن قوتي أرداس إيه قوتنا مرول أرضي هرت جام عدا بيتو جام عدا إن عدا حد جوجا فول بيمنت كل جوجا عمل ده هاي قرش وح برش وح لغبرتو سلة تهاي ودبرة سلة تهاي وبحشة وللي هاي كل ده وح قرنا وسيس وديبا انتو ده بدن جلسة ده وقف جينا ده كويين أنا ما بجرام صادية كمان وجا عدد كم جيران أرض محلها وكل كتا ست توس إنه قرش كاس وده بحياة عدد إسكارش يبيس كي يدن قشة ده كي قدم قني سدرت أو هيك أنت إن وح والبا محل ولا سادة بشيء وجيه كرين إن لسيرة يقال له يرى كان نمبر في عام هذا تقريبا أنا جوجان جام عدا أو سياس سكولشيب كاس كل التان جام عدا سفرين كل التان فعدم ده مربع هدي إيه سنجرين أما إيه قاعد ويلي هنا أرضا فول بيم أنتي وكل التا أرضا أنتو ده بدنا كل التا سكولشيب جام عدا إيه سيس نوعية كل جد سنها هذا سكولشيب بس كنا ما كنت نخدم مغلق كي وكنت نرضى أو نخدم أما بغلقي وتلات إيشان كاركود إيه نخدم ما شو بس الرئيس سكولشيب جام عدا إيه بحسة أهم حاجة بغلقي وتلات إيشان أرضا وجبنا نعكت أو بحنا إيه تهاي أنت كان الكسو يري لا لسوق قف كقارقود مرضى قارقود عن وحبك بحنا جاء عدد زين مش أنتكم بحشة بحد ريم كرت جاء عدد أي نمبر كود الشفين سقاب سكول الشيبة نمبر كأرضي العقد بحيا فول بيم تيجي سمي أنا عدد سور سمعت أنت أي لما كلا يصير كسو يري لين وحد ريم كرت نمبر كأرضي مركز أي سيس محل لها سكول الشيبة فيه لما سير فيه يوم برتا دريم كرت جاء عدد أنا عدد إنترناشونال يونيفرسيتي أرتا أنت من باب الجارين على جيل جاء عدد كان قد سنة جاء عدد أي بحصو دخل بشيء وقبضته وحشاي إنه كل ده عافمات كأنها اللي جفته وجامعة ده اسم يسوع عافمات كأنها اللي جفته ده كان أي تعذب عن ماشي كل يوم مالك أنا كده كل ده لجست جلسات كان لقى أيه أم دروس كان لقى كل اللي هم تلاقيهم سواء كان لو حاجة جامعة ده بحس أديك بلشوا والله وتلاقى لي مدة الصومالي ده محل وقبضته أديك أس بلشوا حاكم إذا محل إنه كل ده اسم يسوع إنه عافمات كأنها أيه دخل الصومالي دوشة يسوع أديك اسم يسوع أو تسأل عن أنت أنتوا وحول ضبطنا في الإسكولات كي تفتح هاي سمي سبارتا نحقة عفمات أو إن لها إني سمي سو بارتا أنا ده سفرية ده عاد كود برت أو محلان عاد هذا تك البارع أو مكان هذا سمي البارع أنا وحبا لا يقع لأن وحبا أنا محيه هذا أنا لس محيه ولاش أصور كريم وقف كاس في هلا يوم بارتا العقل أنا داو العقل أنا هي محل رح أسمع مركز نعدي إذا عاد إنه أباه أوكي أي وحبا لا مدنا أسمع مركز سمي سو كل أوكي لا يسأل العقل أنا أوكي لا marka adeegas dabcan mad Soomaaliyeed ee jaacadu siinayso u bixinaysan waxa loogu talagalay dadka Soomaaliyeed ee baahiyaha ay qabaan ee durufooda wax loo kala bediyo oo wixii tabar ama taaq la yeesan karo maalin ba taaqadii la kara la guuraa taaqadii la guur karin lagu guuro oo bulshada Soomaaliyeed wax looga qabto baahiyaha caafimaadka waliba gaar ahaan caafimaadka indhaha oo aan xog badan markii hore Soomaaliyeed looga saarin jaacadu ay xog u saarto si loo soo kaba loo sameeyo iskuulad fara badan ka sameeyna oo maxaa laha la tagay sanadka booliska la tagay ugu dambeysa xarunta aqoonta booliska Soomaaliyeed oo aa tagnay baaritaan aan soo sameeynay marka intaas qeydaas aan aad wax u sameeyneysa marka loo aasaasan waxay in intaas bulsho Soomaaliyeed ay toogay ka sii soo maadaama marka jaamacadu ay tahay jaamacad umad in loo eegto loo aasaasay umad in u shaqeeyo loo aasaasay adeeg wax barasho bixinays marka laga soo tagana adeeg bulsho oo kale tabad ku sameeysa oo adeegyada caafimaadka oo nicil ka dibbaraysa oo hawleed nicil ka galeysa adeegyada waxbarasho nicil ka wada jaamacadda iyo bulshada Soomaaliyeed marka xiriir fiican oo ka dhaxeeya bulshada dhexdeeda oo ay bulshada u shaqeynaysaa ay bulshada ay ka imaato markii hore taba dad aan dadka iyo ardayda Soomaaliyeed ee waxbarata iskuulaadka iyo dhamaan bahda waxbarasho sanaha ugu baahan dheereen xitaa ugu baahan xitaa inay كم من نقدان جامعة الحراء يعرفتي يرأي وكل كران محل إلا وذا جا يعني كل وذا جان أرضا سمالنا حالنا وحبرش فينا مهم نوتها هنا وحبر الطو ما أنت بس في عن جارتو أو حقب ستان وحي نوتها محل وتركو مهم سن طبعا الصومال لما ذي حكوا بنتها وضد اللي سوق جي
قفل بمركز هذه كالنت يدور كله أوقع تو حرجينا مدة نصنا لنا حاجة كتو كأذن عدا هام إيجان عدا عدا نشر فيستنا سوت الله أس أسا وهي إن بشر الصوماليات لكبو وهي كمان تيجوان هي كفي عن الجرسيو مركا بعد أخبرش هذا يا ضاد الصومالي ضمان الرجالس إنه حتى عند الكبيران وحالا هاي تعدوا حيلين ديارس أنت سوف فكرتي وكل جلسان ومن كسر البرتمنت اللي هو ترجع لي مركا وصلوا وين إن أرض كستو الصوماليات ظروف كستي ولاس كستي مشكلة كستو قوانين حسودية إن الله حل إنه هم هديكنا هديكوا في عن آسيونا سكنا وديارنا برينو نحن وقفنا مدن بس كده بدل لها دور كيسان خلالها كا وهذا يد أوصل وينا وحالنا أوصل وادي عددنا عدد به آراء يا رجال قبتنا كوكب ما سنش مجيء وعبد المجيد محمد عبد الوهاب وحركة جامعة عددنا عدد إنترناشونال يونيفرسيتي وحكبرت كلية أي تيجا سمستر سمستر تو هذا كهذا وحبر شدة في أيدي الله هذا هاي وحاجرت مرأة وحك وحبر شدة كهذا لي أنا ليه أما دواعك نقول تربية فريستة في القدور يدود لا إيمادة أما ضرور لعورة السمان هل أورس وديجيب لا بد أصدر يوم ذا أنكم ما دورنا نن عدد سرق دلك دتك يدين تبا دكسون غو هذا وحبر شدة في أيدي الله أنت لو مستو كوبي كرو وقفنا لي قف دين توكله إنك وحبرن إنك وحبرتي وأنن إن الله إن إن الله أنا قرني سا مركو حلا هذا وحبر شدة واحد يد واحد جوهر يو لو بهني قف إنه سميو مرول بي مركز تبع انتو نوليا حبرشا مالكو اكتا مالهان مالكو دمان ايسا مالهان وحان ليا دي ارداد دمان بحض حبرشا دا يكود دا المرول با السلام عليكم ورحمة الله تعالى وبركاته السلام عليكم ورحمة الله تعالى وبركاته بعد السلام مقعي هو بلقيس عبد الرحمن محمود أنا أرضي كمدة جامعة عدن عدن انترناشنال لفاستي فقل قطيقو هال سينس دي بارتي مقعيقو ميديكال لاب waxaan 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 ka hadlayaa wax barashada faa'iidada ee leedahay wax barashada faa'iidada ee leedahay waxa kamid ah qofka wax bartay waa qofka wax bartay waa masuul waayo wax barashadu waa furaha nolosha qofka aanan wax baranin iyo qofka wax baratana isku mid maahan isku level maahan qofka wax baratayna waa qof bulshada maanta wax u qaban karto waayo maanta waxaan halka waxaan wax u barana inaan bulshadeena wax u qabano guud ahaan barnaamijka wax barashada telefishinka qaranka Soomaaliyeed daawadayaal waan naga intaasi inta ay no barnaamij xeen kaan oo kala daawada dib ugu kulmi doono xad kaga tagaya sida iyo nabadgelyo wa salaamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuhu wa akhbar shahr marle waxanahay wadiga dugsiyada waxanahay wanaaga macallinka waxanahay wadiga dugsiyada وحنا هاي وانا دمع عليك واجي بريبا او بحلقا وراب شو واجي بريبا او بحلقا وراب شو وحنكو ور ورينا ودنكينا وحبرتا ودنكينا وحبرتا او حمبار واجب كيس وهسنينو وابن مينو